أرسل زينة عنوة زبطحو هافت توريزم تقراين محواي مس إسران سلسن عالم لخوان تكالات حبيرو يسرح كامزلو بيرو بالن توريزم تقراي قاليتو حساب قطري بانك نقدي إثيوبيا مس ديجيتال مللي فايدة زت أمر اللقزي سليدة إلا وخينو سلام تعنا باللي كم يتمسي خبركم تملكتنا كاب تلفزيون تقراين على عربي ساعات حادة نايمشت زبلنا يوم زيناتات حزنا لكم قريبنا لنا زيناتات ساعتنا مرحنا أنا أديم كحساي بمداي ملكت قوان قادمة ألم صحاي حاقوس نأستات حادة ساعات حابيناكم كنساني هنا كم تلمود كلمنا بعلتاوي زرزر زيناتات مسقارنا حصرت زيناتات زعلت بمسارحتنا سارة برحلي دحر حصر مسقاقريت خطاتينا كنملأس عدم مسكن طعنا هبلنا زخبركم تملكتنا حصرتي صبصباتنهم محبراون قصباون صقما سدرا سوات نمقراف قدامنتي ويسرح كمزلو ممحدار وردا برغلي يچلا غليصوم از استغلص بتوردا سن سرعت موصاعصا مسرحي منبر اوايتين سدرا سوات ابس سالطلوانيم اصا كابز وصلوم نبرت طابيا معري من طابيا سمرتن ويزرو كيروس ابراهان ايت اسفاو مسفنن نستغبرلوم حاجز مسكان عريبم اتحبر حربኛታት وردا برغلي يچلا تغرالاي مزكبه خاصاي نشتشميتن 36 سدرا سوات نمنبر زخون ቦታ ኣብ ከተማ የጭላ ዕጫናይ ሙጻእ ስነ ስርዓት ከም ዝተኻየደ ብምግላጽ እንስድራ ስዋትን ሃርበኛታትን ንምሕጋዝ ትኩረት ሂቦም ከም ዝሰርሑ ገሊጾም ዋና ማሕዳር ወረዳ ኣበርገሌ የጭላ ኣይተ ሰይፈ ኣርኣያ ዝሳለ ዘሎ ሙጻእ ዕጫ ን636 ስድራ ስዋት ተጠቃም ከም ዝገብርን ሕዚ ዝካየድ ዘሎ ካልኣይ ዙር ዕደላ መንበሪ ምዃኑ ድማ ተፈሊጥሎ ረከብ ወረዳ ኣበርገሌ የጭላ ጸብጻቢ بلعلي شوعتنا بشمونت مليون بر بجت نحدميت عسران مناسي عدل سرح كم زفترة ممحدار ورده تحت يعجبوه قليت لهم سلطنت بوغنوم أو عودة سرح مرة بحضر هوت إلى بقت ألم سوا لحمن تسماري من مسرح بممرات نابتقبار سرح نمتاو دلوات مخانم تزاربهم اتعدل سرح بتكال قبار سنة حاجة سدتنياتات عنتون منكاي لمعت بروجكت خلت تستبهاله بلعلي شوعتنا بشمونت مليون بر السرخبة حدميت عسران مناسي عدل سرح زفتر مخان تقل ليصوم بإيكونومي عرسوم زخولو لبايتان مفتار زعلمه كم زخونه حلف بيت صفات زفر سرحتنيان تتقامنة المحبرة وردات حتى يرياو ويزرو عرقاي كيدانة مريم قليصوم اللو أوردا أسجد وفر خطابة كرما مكلخ الحمامات هفتن سايكايد كمزلو بيت صفات زفر قطوات وردا علاو جيروم نبرتت أبي زلازل زخونو أيتوقيتو أنبرهن ويزرو حارقو قبر سلاسر قبر اللسن تغتابت تقام مخان بممان انسساتهم كابستفال على حمامات نمكلخال تعدل بقرابة مركبهم كمزحقوسهم بمقلات إذا ما كله خذك أمولا جنزيهم انسات بستفال على حمامات كي تقعز علمه ببرك وردا كاب 11 سلستن جميرو كساب تحساس 10 شدوش 11 شمانتن عام تمرات أبعاد سر تحموشة قطرت أبياتات كتابتي كايد كمزلو تحباري كيد سرحافت انسات بيت صفة زفر قطبا وردا سكده أيتا يرقع تسفحوني قليزو بروجرام لمع سيفتينيت أب كتمح فورم بومبا ماي كم زهانت أفليتهم بروجرام لمع سيفتينيت أب كتمح فورم بالعليش ومنتميتن 14 شهر وصاي بمقبر بومبا هانيتون أب حزب كم زركبه بعلمي وحسنا مقبت وردا أيتقبر متن قبري زاربهم أتحبار مستماي وردا فورم أيتقبرت عادي قبر الفايل قدم خوينات تجراي تبصح نصوري مستماي بزحش كونتات منبار بمقلات دحر توكينات جن أبزحها كم زعنا وقليصهم صاقم صوري زستماي كتمح فورم نمقلال بحجز بروجرام لمع سيفتينيت تسرحه اتما حبرسب كحلوان كنكباخبهم يقبايلو ركبز وردا فورم يصبصبو
محبراوي راديت تግራይ ምስ ቻሪቲ ዋተር በምትሕባር ልዕሊ 5,000 ነበርቲ ወረዳ ኣጽቢዕ ሸልካታ ማሕባስ ተጠቃሚ ዝገብር ጽሩይ መስተማይ ከም ሰርሐት ገሊጻ ቅድሚ ሕዚ ተኻቢ ንሕጽረት ጽሩይ መስተማይ ዝተቃልዕ መንባሩ ዝገለጹ ነበርቲ ተኻተማ ንማይ ወለድ ሕማማት ይቃልዑ መንባሮም ብምግላጽ ተገበረሎም ህንጸት ማይ ድማ ምስጋና ቀሪቦም لتاو حصرتي صوصوات نزيو مسليرم سلامكتالكم مسكينا انا بزرزر زعباتات تلالينا مسارتنا عادي امي مرسكم سنه كتير يمسجن ساران تنقصل بزرزرنا بزحزنا يوم زيناتاتنا كنسجل عنوت زبصحو هافت توريزم تግራይ ንምሕዋይ ምስ 23 ዓለም ለኸዋን ትካላት ሓቢሩ ይሰርሕ ከም ዘሎ ቢሮ ባህልን ቱሪዝምን ትግራይ ፍሊጦም ካብዚ ብተወሳኺ ካብ 2015 ዓመተ ምህረት ንነዘ ኣብ ትግራይ ሃይማኖታዊ ባህላውን ታሪኻውን በዓላት ከባቢ 6 ቢልዮን ብር ቁጠባዊ ምንቅስቓስ ክገብሩ ከም ዝኽኣሉ ድማ ገሊጹ ገረግዚአብሔር ገዳሙ مختل حلفي بيرو بهلن ترجم تجراي أيت هايلاي بينا بسنكو كينات أبا هفت ترجم تجراي كبين عنوات كمستفاد سمن كم بيرو دما ولا كان مستز بس عنوات أخل تزيكونا أبا سجنام مس علم الخاويانن وش تعدن تكالات أبا حدقتات ده أساسن مصنعاتن بمقبار نابزنا بروكم الله سن كل حنن يسرح كم زل جليسام تجراي لعل مريت تحت مريت كاب شافنا وشاف كله حد قنتو فيتن التمل خبابيو سلازي بتنايت بيرو عقمي مخاد حرقينات بلو الله خناتات كله خطبة الصحة ولا قتلي تقالة بنشتن ግን ጽቡቕ ነገራት ተሰሪሖም እዮም ካብ በዋናነት ናይ ጽገና ስራሕቲ ምስ ዓለም ለኻውን ውሽጢ ዓዲ ለለው ትካላት ተናቢብካ ናይ ዳህሳስ ስራሕቲ መጽናዕቲ ስራሕቲ ብምግባር ናብ ልነበርዎ ክምለሱ ክድሕኑ ክጸርዩ ولا عوي ناي صقنا سرحو انتليقنا نيشتن لغن ناي صقنا سرحوتي خغبرم عبيتي سرحوتي تسريحهم يوم زيكن بالخلنا قد نقولي مالتي يخوناي دحر بريتوريا مس تكالات فيدرال بفلايد ما مس بعال مزح حرقتات ايثيوبيا عنوز وصحو هافت توريزم تግራይ اب مدحان يسرحو كم زلون حبيرم يوم اب اكسوم مجمريا اب اكسوم التجبرناي صقنا اكسومتي مصرراي مالتي تناي حاولتي غنا كيد لولو يو تناي مصرراي سرحوتي دحان لبحال باجت تبجتو بمبجات ناف سرحه خاطه تغيرو يو كم دما حزي اكتيف ابصرح للو ونامنت ناي قبسيا جيورغيس اب زوادو للو قدام ابصرح يركب فيدرال بالتمدب باجت مالتي كودما يها قدام اونا افصون بخباب 28 مليون نمبر هزي وانا بصقنا يركب ابناي اكسوم صيون بيت كريستيان ام موزيمن ابتي ጥንታዊ ቤተ ክርስቲያንን ኣብ ወጽሑ ለሎ ተፈጥራዊ ሓደጋታቱን ንኡን ምጽጋኑ ነዚ ሕዚ ግዜቲ ባጀት መድዩ ኣብ ቀረባ ግዜ ልጅምር ናይ መጽናዕቲ ኸይዱን ኣሎ እዩ ኣብ ክንክን ሓድግታት ትኹረት ገይሮም ምስሰርሑ 23 ዓለም ለኻውያን ትካላት ሓቢርካ ናይ ምስራሕ ምንቅስቓስ ከም ዘለውን ኣይተ ሃይላይ በየነ ርድዮም ድሕሪ ስምምዕ ሰላም ከም ቢሮ ምስ ከባቢ 23 ዓለም ለኻውያን ትካላት بتكال درجة مس يونيفرسيتات تكالات أو حدقن زوريا تقولت كيروم صرحوا تكالات مس جلجليوم نايسمع حاير كان نايسمع سند بمفر مس جلجليوم دما حابراو بروجكت بمقراز صبق من دما صبق صرحوتي تجميرهم صنيحهم يوم ካብ 2015 ዓመተ ምህረት ነዘ ኣብ ትግራይ ሃይማኖታዊ ባህላውን ታሪካውን በዓላት ከባቢ 6 ቢልዮን ብር ቁጠባዊ ምንቅስቓስ ክገብሩ ከም ዝኽኣሉውን ገሊጾም ኣብቲ ሕውየት ማሕበረሰብ ምንም ለይቲ ዓቢ ሕውየት ስነ ልቦና ሰፊሕ ኣስተዋጽኦ ነይሮም ብለይ ምንም ጥርጥር ዓቢ ኣስተዋጽኦ ነይሮም ኣብ ቁጠባውን በተለለላ ዳህሳስ كسر 6 بليون الأكل طالع لنا نايتي 3 عامات كاب كل تشحن 15 جميرها لعلى 6 بليون الأكل ايكونوميك ترانزاكشن وكا حفشاوي تراخي وخيخون استلنا بلا قطاع من قصاص معناته عبيت مدلوات عشان دالو مسكل لهم عينوار لو ما حضار صيون له
ልደት ኣሎ ብዙሓት በብኸባቢኡ ዓበይቲ ኢቨንታት ኣለዉ ስለዚ እዚኦም ካብ ንእሽተን ካብ ከረሜላ ካብ ማስቲካ ለዙር ጀሚሩ ክሳብ ዓበይቲ ሆቴላት ክሳብ መኪናታት ለካሪ ዝኩሉ ክትሪኦ ከለኻ ክሳብ 6 ቢልዮን ዝኣክል ኢኮኖሚክ ትራንዛክሽን ነይሩ ልብል ገምጋም እዩ ለለና ልዕሊ 10,000 ህጻናት ክታበት መከላኸሊ ሕማም አልምሲ ከም ዝተዋሃበ ቤት ጽሕፈት ጥዕና ወረዳ 2 ኣውላዕሎ ሓቢሮም ኣብዚ ዛዕባ እዚ ተስፋ ዝከኣስበይ ዝርዝር ሒዙ ኣሎ ረብሓ ክታበት መከላኸሊ ሕማም አልምሲ ተገንዚበን ደቀን ኣብ እዋኑ ከም ዘኽተባን ንቐጻሊ እውን ኩሎም ዓይነታት ክታበት እናተኸታተላ ደቀን ውሑስ ጥዕና ክህልዎም ከም ዝገብራን ኣዴታት ነበርቲ ወረዳ 2 ኣውላዕሎ ጣብያ ነጋሽ ይዛረባ ይኽተው እዮም ወርሓው ስለፍልጥ ለለናለ መጺና ክታይት ለና ኸተይና ከምዚ ቦልየ ምዛር ተሊለ ገዛናይና ንጽንሕ መጺና ይኸታልና በቃ ንቐጻሊ እውን ኣፍታል ተኣዘዝኩዋ ሰዓት ግዴታ መጺያ ክኽትብኒ ብኽትትል ማለት እዩ ምክንያቱስ መድሓኒት እዩ እዚ ነፃ ኮይኖም ልኸዓዊ ካብ ሕማም ልኸድሕኑ ድኾነ ተጽዒር ልመጽለ እዚ ኣነ ብትኽክል ገይረ ደቀይ ክኽትብ ኣፍታል ተኣዘዝኩዋ ኣፍታል ሰዓተይ ኣድሓይነ ኸድ ውላድ የልደለ ኣነ ማለት እዩ ኣተሓባባሪት ጥሙር ጥዕና ጣብያ ነጋሽ ወይዘሮ ብዙ ታደለ ኣብ ክታበት መከላኸሊ ሕማም አልምሲ ዝሐሸ ፍጻጽማ ከም ዘሎን ሕብረተሰብ እውን ሓጋዚ ከም ዝነበረን ይገልጻ ኣብ ሕድሕድ ገዛ ዳርጋ ኣቲና ኢና ሕድሕድ ገዛ ማለት እዩ ቶም ሃውስሆልድ ነምበርና 601 እዮም ሕዚስ ኣብ ቃሬትና ገዛ ይኹም መጽኹምና በጋጣሚ ማለተይ ለመጸታ ዶስ ለኽልተ ሳልሳይና ኢና እንመጻለና ዘሰይቲ هذا بقى ختابتس ليفلت محورسب نيلنا أنا حسوي بزح challenge خاني مالك شجرنا يلنا كابن نحزو هذا أيو محورسب ناس بقى عم خوين هم تلا كله خصنا محور أو قديت الخانة تخوين إمبي كما أنا قلت تخون خليت متى يحجزنا كاتو قدم بقى لا تجزا هو ليصبينا نورس حزق على جزا إحنا دين متأكني قلا حلاف بيت صحفت عنا وردا كل تولعلو أي تير قالم دستا أبتوردا لعلي 10 حصانات كتابة مكلخ الحمام المسيك رغبو كم زقبرن زترفون تراها اليومون جزان جزات هذا اليوم كخطبو كم زقبرن حبيروم 10 شحن كل تميت ساعة حدا تحت حموش عامة تسعانينا نخت تلمحيزنا يا كلهم تم وردا نزلوا تحت حموش عامة تسعان كلهم أدريس غيرنا خنوصح لهمنا بلانا 100% كنفصمينا قصالي كسكاون رخو حدا هصانو كترفناون سلازي يخل توم اب غزا زي رخوناين ወይ ካል ተረፉ ዘለው ተመሊስካ ገዛ ኸይድካ ተፈትሾም ዝختولو ኩነታቲና ነማቻች ኣብ ወረዳ ክል ተውላዕሎ ጸገም ከይባዕ እግሪ ዘለው ሓደ ህፃን ከም ዝተረኸበን መዝ ምልከቶም ኣካላት ርክብ ተገይሩ ሕክምና ክረክብ ይስራሕ ከም ዘሎን እውን ኣይተይርጋለም ሓቢሮም وفري ختابة حمام آلمسي كاب تحساس 6 كساب 2018 عام تمرت نتحتي حموشت عامت هزانات كوها بك أنيو مزعبا زدمات وساق مبره كونا أبزا بستديونا أي تيمانا حدوش أبيروت أنا كيلا مئلاي حدقاتات أنا حبرة سب عديمنا يوم لنا أي تيمانا قاد حنمزو قاد حنا صنحكم صبونا بحطونا انتنا اتي كاب تحساس 6 كساب 2018 كوها بزغني نايبولي مكلا خل ختابت أكيد أفصل أنتي مثل كنديزا أخلو تزعنات خكتبو تلمتة تحيزنيرو كنديزا أخلو كتابة توسيدهم زبلس كنال صب كم تجراي نزحلفوا 4 معلتات وفر خطابة صرح حمام المسي ولا حمام بولينات وهذا غنيو سلز كم تجراي لعل 1 مليون سان شمونتن شحن 410 ساعات صانتي تحت 5 عامت جزا نعتقد كتب مثل متى تحيزو سلازي أبزنا 4 معلت وشتي لعل 1 مليون 5 شحن صانت طلعت كنكتب كيلنا هنا سلازي فتصاص مهر يقلنا 95 مئتاوي يقين زلا مالتي سلازي صباحون تصليات قطالو سلازي حبرت سبت تطقما يكون خللوا مالتي صبو اسكي افت كيدو وهبا زنبره صقم ازي از عينت صقم مغاطيمنا تبايل كل على زخل ነገር ይሕሊ افت معلتات خزي تخطبو ህፃናት ኣብ ከይድ ንክختبو ከም መፍትሒ ተባሂሉ ዝተቀመጠ ሓሳብ ዶ ይሕሊ ይኸውን እስከናለ ጽቡ ስለዚ እዚ ክታበት ዝነ ምክያድ ዝተፈላለ ሃፍት ገነት የለካዩ ስለዚ ምዝፍለጥ ወረዳ ጥዕና ቤት ጽሕፈት ትግራይ ናይ ባዕሉ ምዝባሃል መኪና ይብሎም ስለዚ ጥዕና ቢሮ ምስኒሴፍ ዳውልኤችኦ ከምኡውን ምስካልኦት قبرت سنايات تقانا لعلى 92 مخاين أوافيرون ورا خسدت كله ناي حصرت ندادي عقاتي مناي ولا د حرس تفتح يكون باب بتاع مشغر كم زقاتي مناي يوم مالتي قال غونان غوني نتناي حمام المسقطابت غونا غون سرح له توم سميات عنا غزا
مخيرم زي تروفهم كالي استوالد سرحت له نعبنات قدم حزي كتابة طيب زي فلت تصان يكون كتابة تزقارة تصان جزا كزاوني إلا شيء سلز بز مسرت نزي زنورو تنقل عد كنرقم كنزق بأنا زي مركب كنتات نيرو زي نيرن تن تجمعات كالأون ثم يطعنا كوص هو زي يقول الخبابتات ناي جغرافيك كمامتان ويدما ناي دمبركا ويدما أبدوكا بز صلاة نزلون كوم زي بس إحنا لهم نتصون تقولعت كهلو يوم سلز نزي أتوم ناب حاد خبابي يتصوبع خا نكتبو يوت مدب تتحيزو ناي تكتابة تقند على مؤجن جزان جزا ناتهم كحقها كتابة نكتب تغييرو تفضل صنامون صبوق 9.5 حول مالتي صبوق مس زلنا غزي انصار حتوتاتنا بزينا كنزازم غاشا ناي تماني حدش نزهاون ممرهجن مشم تخاتاتل تلفزيون تግራይ አዝየ ለመስክን ክብረት ያበለይ الشانون يغني له مسكن طب نابز قصديانا كنسجر ممرحي ጥዕና ስድራ ቤት ኢትዮጵያ ጨንፈር ትግራይ ብሕጽረት ቀረብ ነዳድን ወሓደ ሰሙያት ጥዕናን ምኽንያት ኣብ ኣዋሃባ ኣገልግሎት ውስንነት ኣጋጢምን ኢሎም ዮሐና ወላይ ተወሳኺ ዛላ ዝሕሸ ግልጋሎትን ምኽርና ሃበ ከም ዝመጸ ተገሊጹ እቲ ጥዕና ትካል ንኣዴታትን ህፃናትን ብዝህቦ ግልጋሎት ዕጉባት ከም ዝኾና ክግልገላ ዝረኸብናየ ኣዴታት ገሊጸን بتعمي ده سهل يأخذ لنا جرام أقاوله من تعمي من مجدلي رأخلومي تطيب بتعمي أنجي كل نجار استمع لي توصلنا واقع خفيف خا مس كل حوارات أساس باي أنت تريت الخو مسلو كل حوارات أساس اللي خد حكم النعي لي الحسن مسلي واللي يخون مسلي يخون خاو عقل عقلهم تبوي لي العم وهاويت ግልጋሎት መምርሒ ጥዕና ስድራቤት ሲስተር ተብርሃን ክንፉ እቲ ጥዕና ትካል ንማሕበረሰብ ጽቡቕ ግልጋሎት ከም ዝህብ ዝገለጻ እንትኾና ኮይኑ ግና ብሰንኪ ሕጽረት በጀት እኹል ሰራሕተኛ ከም ዘየለ ይገልጻም ግልጋሎት ይዋውዩ ግን ከምትኔ ቅድሚ ሕዚ ኦፒዲታት ሰለስተ ግልጋሎት ይባ ነይረን ሕዚ ላብ ክልተ ተቐኒሱ ሰብ ብዙሕ ስለለየለ ሓዳር እንሆ ወሊድ ግልጋሎት ጎን ስለልህብ ቦእታት بنادق بيانس بنادق سرحتني أي شيفون لما زحت جزء مالتي قدم جن بصفحه قالوا تهيب نيرو حزقن حزرت بيجت سلال حزرت سرحتني عنه أكاد سرح ممرحة الناس دراويت إثيوبيا جنفر تجراي أي تتحدث كدانا ممرحة الناس دراويت نبزح عمتات عبر سنة والدو عديتاتن كتوات تأناتن مستفلالي مدارك تأكلات بمتحججاز ندا سرحة كم زمتن حزقنا بسنكي حزرت قرب ندادن واحد سمويات عنان بوسن ملك عقل قالوا تيب كم زلو قليتهم تو حد تقدرات تحيل سر حزرتي بس تحيل سر حزرت حرت سك قلقل سلالو بمواقع درجة أوردي دارجة 400 والخون يقنسوا هذا المثال يكون يولد قلقالت لدلي ثلاثة موالدان نيرو استراكشر جن حنتو خلته بهندق دينا سكر غيرنا خلته يقد ليت التحضري مشات سلاتوايلو هذا خم مارسي بالسيشنال سالسيت غيرنا قصرنا سرحنا نيا بلانينا مالك خالي صقم مسنا ندادل تتحاز صقمات نينا امبولانس لمثالي او سو من 5 سال لتريل وها امبوزح بوتاتات تبصحت سوريا نيرا ليت اسرائيل 4 ساعات عزل وصلنا لخناتات نيو لابنت لا وصي القلبنا قطر كاتات مخاطل تصقمنا له نغرات نيو سقروت تتحاز نغرات ونلينا عداقال سان له كاو خالي عند كبسيته الخون ترانسبورت بتعم الخور لخناتات نيو ناس تفطروا زلة صقم بزلاقنت المفتاح دما يسرحلو كم زلو اي تدستا كدانه وسيخوم يገልጹም كاو 15 بنا صعدوا قصصراك 10 انت استراتيجي بلان ادالي تتكل بهاجر درجة بأنا ودوسيدنا إننا سلزي خم حدا من مارس توسيدنيو تحدا حرة السمنة تأجل قلت كركو تخوينو تبصح نتك سفح تخوينو أو زيل العقمنا ونتناخر تخالي مفتحينا نوصل لنا تنعق من معاي سرحتات بعلمها البزح زي أجل قلت له رخبي مسؤول بعلمها موتيفيتد كونني أو كبرتها تعلو تواهل سللبل كنبرتها تعسل القبلنا سون بالتفعل عليه ملكعو مس منقستاو أكلات مثل منقستاو أكلات لا تقناجنا ناس سلطانين عقم هنص سرحتاتي ونسرح لنا هنا تبسال سايلنا نحصل لنا قل بعلنا نخلو المنقدي محسابي ممرحة الناس دراويت إثيوبيا أب تجراي نزحلفو 3 عامات أب سنة والده ما أخل جيرو ناصر حكم زمت أدما زفلتيهم ሕብረተሰብ ምስተፍ ብክልተ ተወሳኽቲ መምሃር ክፍልታት በመህናት ሰምሃሮ 12 ክፍሊ ጽቡቕ ውጽኢት ንኸምጹ ይሰርሕ ከም ዘሎ ሓፈሻዊ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ሓወልቲ ኣፍሊጦም
ተማሃሮ ታቤት ትምህርት ቦገኖም ኣብ ዘበነ ትምህርቲ 2018 ዓመተ ምህረት ዝበለጸ ውጽኢት ንምምዝጋብ ግቡእ ክትትል እንደገፍን ይግበረሎም ከም ዘሎ ገሊጾም መራው ተስፋይ ሓፈሻዊ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ሓወልቲ ኣብ ከተማ መቐለ ካብ ዝርከባ 15 ሓፈሻዊ ካልኣይ ብርኪ መንግስታዊ ኣብያተ ትምህርቲ ሓንቲ እያ። ተምሃሮ 12 እዛ ቤት ትምህርቲ ኣብ ዘመነ ትምህርቲ 2018 ዝበለጸ ውጽኢት ንምምዝጋብ ግቡእ ክትትልን ደገፍን ይግበረሎም ከም ዘሎ ገሊጾም መምህራንና ብደንብ እዮም ለምህሩና ማለት ለኣና ክንሓልፍ ዝገብርዎ ጻዕርለ ብጣዕሚ ጽቡቕ እዩ የበራታቱዕና እዮም ብደንብ ገይሮም መምህራን ጎዛትዮም ብዚ ድማ ክቐጽል ይግባእ ሽካዕ ኸዚ ሃምራናዮ ምንም ዝጎደለ ሰብጀክት የለኝ ኩሉ ዓይነት ንመሃር ኣለና ኢና ዝተሓድሽ ምዃኑ ከዓ ሕዚ ሓድሽ ተወሳኺ ምስኒ ሕልፍና ተሓዝሉ ምህርና ኣለዉ ብጣዕሚ በቃ ምስ ኢንትራንስና ተሓዙ እዩ እቲ ለሰን ዝውሃበና ክላስና ብጣዕሚ ዓብዪ መስዋዕት እዮም ዝገብሩና ኣለዉ ዳለለኹ እየ ብደንብ ገይረ ልዝልመፅሎ ፈተና ኣሎ ኸዚ ተፈቲና ነርና ኢና ሚድ ሕሊፍና ኢና ኸዚ ካልኣይ ልመፅሎ ንዘጋጀ ኣለና ኢና حسم محبراون ኢኮኖሚያውን ጸገማት ተጻዊሮም ተምሃሮ ዝበለጸ ውጽኢት አመዝግቦም ናብ ዝቕጽል ደረጃ ትምህርቲ ንኽሓልፉ ኣብ ምስምሃር ከም ዝርከቡ ድማ መምህር ክብሮም ኣባዲ ይዛረቡ ተምሃሮ ውጽኢት ንኸምጹ ፈሊኻ ንምሕጋዝ ዝግበር ከይዲ ጻዕሪ እንሄ ቤት ትምህርቲ በቃ ተምሃሮ በስነ ምግባሮም በትምህርቶም በኩሉ ነገሮም በቃ ካብ ፊዚካል ጸጉሮም ይኹን ክዳኖም መከዳድናኦም ኣብ ትምህርቶም ዘለውት ኩሉ ነገር ባግባው ክትትል ይገብር ብጣዕሚ ክንድዚ ካል ጻዕሪ ይገብር እዩ ዋላኳ መምሃሪ ክፍልታት በተመዛበልቲ ወገናት ዝተሓዙ ብምዃኖም ንከይዲ ምስትምሃር ዕንቅፋት እንትኾነም ሕብረተሰብ ብምስታፍ ክልተ መምሃሪ ክፍልታት ተሰሪሖም ንግልጋሎት ከም ዝወቕዑ ዝገለጹ ርእሰ መምህርቲ ቤት ትምህርቲ መምህር ገብረ ጻድቃን ካሕሳይ እዚ ኣብ ተምሃሮ 12 ክፍሊ ጽቡቕ ውጽኢት ንምምዝጋብ ዝግበረ ጻዕሪ ሓጋዛይ ምዃኑ የረድኡ ሓወልቲ ካልኣይ ብርኪ ቤት ትምህርቲ ኣብ ተጸገመ ኮይና ኢና መምህር ምስትምሃር ንህልና ምክንያቱ ዘለና ሕጂ ተጨባጭ ናይ መሃር መስተምሃር ክላሳት ክልተ ብሎክ ዘለና ዝተረፈ ከባቢ 6 ብሎክ ያው ብተፈናቀልቲ ተታሒዙ ዘሎ ኣብ ተጨናናቆ ኮይና ኣብ ላይብረሪ ቆሪጽና ብቆርቆሮ ናይ ላቦራቶሪ ነበረ በዚ ገርና ኢና ተማሃርና ጻኒሕና ዓሚ ወለድ ባዕሉ ናብ 1.2 ሚልዮን ዝኣክል ካብ ወለድ ኣኪብና ብወለድ ተኣከበ ድማ ክልተ መምሃሪ ክላስ ያው ለንዘን ፋንክሽናል ኮይኑ ስራሕ ጀሚሩ ኣሎ ሓድሽ ዓመት ብሓድሽ መንፈስ ሓድሽ ዩኒፎርም ብዝብል أتناي تمهراي دليت مسارة الجولة تناي ولدي يا كنقيرة خيرنا بمسارة كاريكلم سرعة تمرتي أبي عسراي كفليز وهاب هجراو فتنا سلزيلم تمهرو 10 تقفلين مبقع تمت توهي بلو يسرح كم زلو ممهر قبل زاركان أجنزيبهم سرعة تمرت حج زلو أبي عسراي كفليز وهاب وناي هجراو فتنا إلن كاتش عيك 10 تخلت زول يزولتنا هذا البوليسي أبي 10 تخلت جن أبي حلف عمت كلتا برسنت نحن نحلف إلنا ስለዚህ ካብዚ ተወጊስና ግን ትናይለን ዘን ሒዝና ዘለና ወይ ድማ ተልዩምና ስራሕትና ዘለና ምስ መምህራን ብምርዳ ተወሳኺ ትምህርቲ ካብ ቀዳም እናምሃርና ካፍና ዓመት ነበረ ውጽኢት ዝሐሸ ውጽኢት ንምምጻእ ኣብዚ ኩነታት ዚና እናሃብና ንርከብ ዘይከተት ተምሃራይ ይብናን ያው ካብ 1500 ተምሃራይ ሒዝና ዘለና ሕጂ 2018 زهبركم تملكتنا زيناتات تلفزيون تقرأ حزوننا أتصلهم كابز مسعب دما زيناتات بيزنس إز ساعات بمسارحتنا هافتو قبرو سعيبك أربعين نايم تخطاتينا كملس يمسجن عديم سلام تعنا هذا اللي يزخوركم تملكتنا نزعلت زي زحرنا يوم زيناتات بيزنس حيزة قريبة لهون مكتتالكم عديمة فلما سجمات تكالات عنا زده السنة صفوف أقل قلوت عنا نمهبة تكالات عنا والكن منجستن شركة أنزت أناخرالو سيمبوزيوم كسالت مخوانو بيروت عنا تقرأي جليزهم السيمبوزيوم قبل لكاتي تشدشتك سبب شوعتك لتشان 10 شموتن أمت مرد كم زكاي دما تجليزو قبل مدن تولد مدن توسخ حيزلو بمتحببار بيروت عنا تقراي بيت مخر نقدن زفر محبراتن تقراين محبر والقطع عنا تكالاتن لكاتيت شدشتا كساب شوعاتك لتشحن 18 عامة مرات منقستاون والقاون تكالات عنا أبزكايد وسيمبوزيوم مسرت غيروم مجلس هيبوم اتي سيمبوزيوم منقستاون والقان تكالات عنا شركن أمزت تناخرلو سجماتهم بمدهساس حبرتسب سلطن صفوفن ممارستات أقلقلوت عنا كركب سرحلو مخوانو مكتل بيروت عنا تقراي دكتور سامسون قبر صاريق يقلصو
تونا على موحدة أو ذي توادد سرح المسرح ناي حبار هفت بذلون ناي حبار هفت تقينكا تونا تقول قالوا تعنا صفت بذلون مهاب زعلم إيه مالتي أو ذي أفتو معالت الساتفون كابناي فيدرال جميرو ناي ميسترت عنا أبتحتيهم ذلو استفال على يتكالات ناي والكون كخوني خلو استفال على إمباسيتات كالت منظم الكتم أكلات ناي ولقت عنا تكالاتون زساتفو اللي يوم مالتي توكالي محبر ولقت كالات عنا تقرأي أي تتمسجن ولا جيرجس ሕብረተሰብ ናብ ወፃእ ዓዲ ብምንግልታዕ ዝበፅሖ ቁጥባዊ ፀገምን ምድሓንን ፖሊስታት ጥዕና ዝመሓየሽሉን ሲምፖዚየም ከም ዝኾነ ይዛረቡ እዚ ኣብ ትግራይ ናብ ከባቢ 2000 ዝኾኑ ጥዕና ትካላት ብውልቀ ደረጃ ዝንቀሳቀሱ ኣለዉ ኮይኑ ግን እዚ ብፍላይ ኣብተን ምዕራብ ዘለዋ ከባቢታት እቲ ሕብረተሰብና ተመዛቢልዎ ዘለዎ ከባቢታት ኣብ ዝነበራ ጥዕና ትካላት ናይ ውልቀ ብፍላይ ብዙሕ ፋንክሽናል ዝገብራ ይኹናይ ዘለዎ ግልጋሎት ንክወሃብ ኣብቲ ሴክተር ዝተፈላለዩ ድጋፋት የድልዩ ማለት እዩ እቶም ሕብረተሰብና ንዘይድልዩ ወፃእታትን እንግልታትን ዝዳርጉ ዘለዉ ሽግራት ኣብ መረብኡ ግልጋሎት ክረክብ ንምግባር ናይ ኣዌርነስ ስራሕቲ ክፈጥረልና ይኽእል እዩ ኢልና ኢና ንሓስብ ብፍላይ እዚ ሲምፖዚየም ማለት እዩ ፕሬዚደንት ቤት ምኽሪ ንግድን ዘፈር ማሕበራትን ትግራይ ኣይተ በሪሃ ሃፍቱ በብዓመቱ በደረጃ ሃገር ናብ ወፃእ ዓድታት ንሕክምና ብዝኸዱ ወገናት ክሳብ 40 ቢልዮን ብር ዝወፅእ ወፃኢ ንምድሓን ኣብ ትግራይ ኣገልግሎት ጥዕና ክወሃብ ሕውየት ንግድን ኢንቨስትመንትን ትግራይ ክብርኽን ዝተዋደዱ ስራሕቲ ክስርሑ እዮም ይብሉ ወላ ሕዚ ከምቲ ንፈልጦ ዘለና ወላ ፍልሰት ናይ ሰሙያ ጥዕና እንተሃልየ ንሱ እቲ ኢንቫይሮንመንት ተስተኻኺልና ናብዚ ተመሊሶም ትናባዕልና ዘጥረናዮ ዓቕሚ እውን ተጠቒምና ካብዚ ዝሓሸውን ብርኪ ሓፍ ኣቢልካ ትግራይ ናይ ሕውየት ማእኸል ምግባር ይከኣል እዩ ስለዚ ካብቲ ብሃገር ደረጃ ዝወፅእ ንብሎ ዘለና ካብ 28-40 ቢልዮን ቅርሺ ብዓመት ልዕሊ 10 ቢልዮን ናብ ትግራይ ክኣትውሉ ዝኽእል ናይ ኢንቨስትመንት መስሕብ ክኾን ዝኽእል ዘፈር ስለ ዝኾነ ኣብዚ ብትኹረት እንድሕር ተሰሪሑ ዝለዓለ ውፅኢት ከምፅእ ዝኽእል ስራሕ እዩ ከም ኢንቨስትመንትን ከም ንግድን ኮይና ክንሪኦ ከለና እንደገና ጥዕና ኣብ ጥዕና ዝስራሕ ስራሕቲ ኣካል ጥዑይ ዜጋ ናይ ምፍጣር መስርሕ ስለ ዝኾነ ኣብ ስራሕ እዚ ምስታፍ ስለ ዘድልዩና ሓቢርና ምስኣቶም ንሰርሕ ኣለና حساب قطري بانك نقدي إثيوبيا مس ديجيتال مللي منت فايدة زتأمرلو سليدا جزء الله خوينهم بيراو بانك إثيوبيا حدار 25 كل تشحن 18 عام تمرت بزوج ممرح مسرت كلهم تتكمتي استفلالو بانكتات أقلقلوت بانك نمركبن حساب نمنكسقاسن ديجيتال مللي منت فايدة مس مرداتا حساب قطرهم متأثر وسان مخانف ليتهم بانك نقدي إثيوبيا كلهم عماويلو أب قربهم أب زركبوج انفرات بمقاد ناي فايدة قطرهم مالتون بعد 16 أهز فان نمبر حزام بمقرب قطر حساب بانكم مس ديجيتال مللي فايدة كتأساس روحاتيتهم عماويل اتبانكي زوجو سليدا جزة تطعيمهم نتحدش السرار حق فتصمو تزيكي لهم أقلقلوت كم زي رخبوز تحبر كوينو كبت حساس حدك لتشحن 18 عام تمرت جميرو اتمتمار كم زسالة تفليتهم قطر حساب بانكي مس ديجيتال مللي فايدة نايمت السار سرحتي أب كلهم بانكتات تجبراوي كجبري كاب وتاي نمحبراو مراخب تيك توك زوننا كوبانيا بايت دانس اوراكل سيلفر ليكن MGX مستبالو سلسته تكالات امريكا حبيرون مسرح زغلو حدوش سممعنات كتمو كيروس محاريب زرزر حزب الله ونان تيك توك من سلسته كوبانيات امريكا بشركنا مسرح تسمامعون مسارتو تشاينا زغبره محبراو مراخب تيك توك زوننا كوبانيا بايت دانس اوراكل سيلفر لكن MGX مزتبهالو سلسته تكالات امريكا حاورون مسرح زخلو حدش سممعنات كتمون اتسممع ني انفسترات امريكا يشوت وي على امريكا كعصيوم يبهال نزنبره تيك توك سفي عدل تبصحنت زفطرو لمخانو صبصاب سجتين يملاخت اكاد سرح تيك توك نسرحتنياتات تمام اخلي بايتا بلاتفورم كم زغلصوم تكالوم بايت دانس قدم كل مسمم حدار ترامب زغورو مردا مسرت اب امريكان مسرح زخلو سممع مفصامو ارغاغيصم اتي حدش سممع امريكان اب سرح مما اخلي بايتا تيك توك امريكاوያን ኩባንያታት ናይ አንበሳ ብጽሒት ዋንነት ክወስዱ ዝገብር ምዃኑ ኤምቢሲ ኒውስ አቃሊሑ መማእኸል ባይታ ቲክቶክ ኣብ ዝዋን ልዕሊ 170 ሚልዮን ኣሜሪካውያን እንትጥቀምሉ
ቻይናውያን ዝጥቀምሉ ዱዩን ዝተብሃለ ዓይነት ቲክቶክ ድማ ልዕሊ 766 ሚልዮን ንጡፋት ተጠቀምቲ ኣለውዎ ክብል ላስ ቬጋስ ሰን ጸብጺቡ ነበር ፕሬዚደንት ኣሜሪካ ጆ ባይደን ቅድሚ 2 ዓመት ደጋውያን ተበጻሕቲ ዝውንንዎም መስራሓት መራኸቢ ኣብ ልዕሊ ኣሜሪካውያን ከውጽሕዎ ንዝኽእሉ ጉድኣት ንምክልኻል ብምዕላም ፓፋካ ማለት እውን ፕሮቴክቲንግ ኣሜሪካንስ ፍሮም ፎሬን ኣድቨርሰሪ ኮንትሮል ኣፕሊኬሽንስ ኣክት ዝተብሃለ ሕጊ ምድንጋጎም ይዝከር ዝኸበርኩም ተመልከትና ሓዚ ድማ ኩነታት ሸርፎ ዝኣዘር ሰደቓ ንክትከታተሉ እየ ከእንግደኩም ሰላም ዜናታት ቢዝነስ ኸታቲና ተመሊስና ተራኺብና ለና ዝኸበርኩም ተመልከትና ካብዝ በመሳዓብ ድማ ኣብ ናይ መወዳእታ ምዕራፍ ዜናና ዜናታት ስፖርት ሰዓት እዮም ዝተርፉና ብሓየሎም ኪሮስ ድማ ስዒቦም ነጋርቡልና እዮም ሓቢርኩም ናጽና سلام متأنا هبلي دحين دتأنيكم زخبركم تملكتنا نساعد بنا حبرة سبورت حزة قريبا لخو سنة مكتسال أب 18 سي بي في المرق إثيوبيا كانت مدرجنا الشراء مس بهردا كتما قتما بمعروض بانون بعد تفلاليام أب زحلو 4 تصوتات بكل تعوت بكل معرب مفللاي بزحشه مورالنا بتصوتات قربت كانت مدرجنا الشراء بكانت بهردا كتما بالجات وسيدوا معرب بانون بعد تفلالي الله أب تصوتات زيت خرت سحب زنبرة كانت بهردار كنما أما برسان شوعات دقيقة فتسم كل عرقيبات تقمتلون مساء جنيه دماء نتافتسم كل سحرة تصوتايم بس مسارات كانت مدرجنا الشراء تختاتلتي حموش تصوتات الزبال سعرتي رأيتن أب تلقدما بعصرة 4 نتبي أب شامنا درجة تسرع علام أب كان قدم دماء إثيوبيان بانك هنا 4 منج 3 حرب زخنوت سعراتها لا أتم قدمات تصبحون زي قصلو خوينهم ولا اليونيفرسيتي عدغرات مس إثيوبيا ونا كتصوتاين كانت ولا اليونيفرسيتي عدغرات تختاتلتي خلت تصوتات عوت مزغابا تذكريم بزرزرنا بزحرنا زعباتات وشت عدينا كنسجر نزبلة توصيت أبت أنكر لمد نركب كولو سبورتنياتات كانت بشكلتها فابريكا سمين تمسبو قالي زملو حلو في عقار زراري بوم كم سعب قربين بشكلتنياتات بزايو تسفون تامرات مرسان أبرات كانت بشكلتها مسوان تخونو زحلف عامة ودر بقانتا يخون بولكم زحشوت إذا مزقبل عامة ودر كم زناباري زاربهم الحلف عمت عند سال نيرو يا ببودني بولكي بتعمي دسالي ودري نيرو يا صبغ بومتن لا يا زعبيتو ودرات البال ناره ناي تور تግራይ بتعمي صللتا الحلفنا له ودرات نيرو جورنا يودر ያው بصبغ درجاتنا ودينا مسكل نارون تعودت خوينا ماي مسكل تور مسكل ناره كاو تقلالا ناي زعامت ون بحفشه دمر كلا يكون ودينا زعامت زي ያው بقلي ون انا ناي مسرح ስለዚህ مدز نوركو مسرح زم قلعون معوات سرح مسرح صبغنا سرح خو نيره بتوسخ دما يبلو اتوم بشكلتياتات اتي زحلف عمت زمزغبو وصيت بمطنخر لما عمتون كاو زبلصن مسرح اب مدلاو كم دركبو يገልጹም تمكرو بزح تمكرو وسيدنا لهم زم عبيت اني قلت بالو تጫወتي مسومينا تጫወتنا طعم دسالي تمرتينا وسيدنا خنياتو قصالي
اندو ترينيك كاو بلعل ترينيك افتس لو ما عملت سرحنا ي ترينيك كاو بلعل ترينيك هم زدلينا ያው ተማይርና መጽና ነና ለዓመታ ዝ ነገር ዚ አመሐሽናዮ ጽብቆ ጤት ክነምጽና ይልና ተስፋ እንገብር ያው ጽብቆ እንቅስቃሴ እንገብር አፍቱ ዘን ይወድ ኩሉ አው ትራት ዝግበር ይሆን ኃይልና ናው ዙር ዝግበር ስለሆነ አው ጽብቆ እንከውን አነውም ብግለ ያው እስካ ጄሲ እስካ ቶፕ ስሪ ኮይነ ሆድ ይዘጋጀልሁ ማለት ጋንታ ብሽክለታ መሰቦ ዝሓለፈ ዓመት ብጸብለል ታዛዘመቶም መድረኻት አጠናኺራ ከመቕጻል ዝበለጸ ውጽኢት ምምዝጋብ ዩራኢና ዝበለ አሰልጣኒታ ጋንታ ክብሮም ትኩበት ረዳም ብፌደራል ንዝህሉ መረጽታትን ውድድራት እውን ዝሓሸ ውጽኢት ንምዝጋብ ተዳሊና ንርከብ ይብል አሁና ብጫ መሪሕነት አሁናይ ስፕሪንት ወጻል ማለት አሁናይ ነጠጣው ካዕና ያቀብ ብልዓሊ ትውድድር ዳ ተጫዋትና መጽና ኢና ምክንያቱ ለተቀናጀ ስራሕ ምስቶም ተወዳደርቲ ይኹን ምስቶ ዘሎ መራርሓ ምስተናይ ትካል ዘሎ ተዋሂድካ አፍቱ ናይ ምስራሕ ለዓለ እጃም ውጽኢት ነርና አው ትላዓለ ውጤት እውን ናይ ዓቀብና ናይ ሜዳ ስፕሪንት እውን ለማ ዓመት ዘሎ ጽቡቅ ጨዋታ ሪኢኻ ጽቡቅ ውጤታማ ነገር ምዃኑ ናይ መረጻ ተሃሊ እውን ላብ ሃገር ይኹን ተጻዋቲ ላብ መረጻ እውን ተመረጽ ክንገብረሉ ታይስ ምስራሕና ክንሰርሕ ማለት እዩ እናኻና ጽቡቅ ውጤት እዩ ጽቡቅ ውጤት ከም ነርኢ እምነተዩ ማለት እዩ ናብ ዝሓሸ ደረጃ ንምብጻሕ ዝውሃበና ስልጠና በአግባቡ ንሰርሕለና ክብሉ አባላት ፕሮጀክት አትሌቲክስ ከተማ ውቅሮ ገሊጾም ብርሃነ በየነ ተወሳኺ ዝርዝር ኣለዎ ናብ ዓበይቲ ጋንታታትን ማእኸል መሰልጠኒ ኢትዮጵያ አካዳሚን ማእኸል መሰልጠኒ አትሌቲክስ ማጨውን ብድምሩ 10 አትሌታት ዝሕረየት ፕሮጀክት አትሌቲክስ ከተማ ውቅሮ ሕዝውን ዝበለጸ ውጽኢት ንምምጻእ ኣብ ጥንኩር ልምምድ ከም ዝርከቡ አባላት ጋንታ ይዛረቡ ለኩሉ ለሞች እንትን አየር ኮንዲሽን ላጎር እዮም ለስርሕና ሓሪፍ ለኾነ እዩ በቃ ብዘመናዊነትስ ተሓጊዙ ብቴክኖሎጂ ተሓገዘ ትሬኒንግና ንሰርሕ ብፕሮግራምና ንሰርሕ አሰልጠንቲ ብቃት አሰልጠንቲ ነውና ሰው መንገዲ ብምምራሕ አንሕና ለና መንገዲ ታቲና ኢና ስራሕ ንርከብ ስራሕቲ ስራሕ ለዩ አንሕና ክንጎሮ ልግባእ ስራሕውን ንሰርሕ ለና ኢና ሓሪፍ እዩ እዞም ሰልጠንቲ ብተወሳኺ ኣብዚ ዓመት እዚ ዝካየዱ ሃገራውን ክልላውን ውድድራት ብምስታፍን ብሉጽ ኮንካ ብምርካብን ናብ ዓበይቲ ጋንታት ምእታው እቲ ቀንዲ ጠመቶኦም ምዃኑ ይገልጹ ብሓሪፍ እንትን ውጤት ተምፂናሲ ኣብዚ እንደልዮ ጋንታታት ኣቲናስ ትልምናስ እዩ 2018 ደስ ለደና ጋንታ ኣቲናስ ክንሰርሕ ክንዓቢና እንደለና ካብ ወረዳ ወፅኤ ድሓረ ብትግራይ ክልል ማለት እዩ ሃገራዊ መድረኻታት ንኽመርሕ ዝተፈላለዩ ስልጠናታት ናሰርሕ ይርከብ ብክልል ደረጃ ክልል ትግራይ ወኪላ ከው ብዛዕበየ ሃገራዊ ሃገርና ኢትዮጵያ ወኪለ ድማ ክሳተፍ ይደልኒ ፕሮጀክት አትሌቲክስ ከተማ ውቅሮ ዝሓለፈ ውድድር ዓመት ኣብ ኩሉ ዓይነት ውድድር ተሳትፎ ብምግባርን ሻምፒዮን ብምዃንን ሩይ ውጽኢት ከም ዘመዝገቡ ዝገለጸ ድማ አሰልጣነት ፕሮጀክት አሸናፊ ሻረው እዩ ብትግራይ ደረጃ ኣብዚ ሻምፒዮን ነይሩ ከም ከተማ ውቅሮ ብደቂ ተባዕትዮ ጽዋዕ ዝወሰድና ኣሎ ካብኡ ከዓ ብምቕጻል ከም ፕሮጀክት ከዓ ጠቕላላና ትግራይ ፕሮጀክት ውድድር ኣብ ከተማ ማጨው ነይሩ ኣብቲ ውድድር ዝተሳተፍናሉ ከዓ በወዳት ድማር ውጽኢት ቀዳማይ ዝወጻናሉ ናይ ዋንጫ ተሸለምቲ ዝኾንና ኣሎ ናብ ማእኸል መሰልጠንን ዓበይቲ ጋንታታትን ብርክት ዝበሉ አትሌታት ከም ዘምረጹ ዘዘኻኸረ አሰልጣኒ አሸናፊ ዝሕሸ ስራሕ ብምስራሕ ሃገር ዝውክሉ ስፖርተኛታት ንምብቃዕ ተዳልየን ከም ዘለው ይዛረብ ኢትዮጵያ አካዳሚ 4 ከይዶም ኣለዉ 4 ተዋዕትዮ ናብ ዓበይቲ ጋንታታት እውን 4 ከይዶም ኣለዉ ሓንቲ ጓል 3 ወዲ ናብ ማጮ መሰልጠኒ ማእኸል ከዓ ሓደ ወዲ ሓደ ጓል ኣብ 2018 ኣትዮም ኣለዉ ሮቴሽን እዩ መዓዝ ይኸድ ክንደይ ይኸድ ኣይፍለጥና ናብ ኮንዲሽን ስለ ዝኾነ ኦልሬዲ ምስ እግዚአብሔር ሓይሊ ናቶም ቆልዑ ኣብ ጽቡቕ ሃዋህው ስለ ዘለው ናብ ዓበይቲ ክለባት ንእትይልና ንግምት ፕሮጀክት አትሌቲክስ ከተማ ውቅሮ ብክልቲ ጾታ ልዕሊ 50 አሰልጠንቲ ብምጥርናፍ ኣብ ምስልጣን ከም እትርከብን እታ ፕሮጀክት ዘመዝገበቶ ብሉጽ ውጽኢት አሰልጣኒ እታ ፕሮጀክት ዝኾነ አሰልጣኒ አሸናፊ ሻረው ሃገራዊ ጋንታ አትሌቲክስ ኢትዮጵያ ብምሓዝ ኣብ አንጎላ ዝተኻየደ ትሕቲ 17 ዓመት ኦሎምፒክ ሰገናት ብሉጽ ውጽኢት ከም ዘመዝገበ ይፍለጥ زخبركم تملكتنا نسعى زبلنا حبرتا سبورت زياتهم نيروم نمكتالكم مسكينة أباديم كونسول
يمسجن حيلهم زي خبركم تملكتنا نزعلت زحرنا يوم زيناتات قوانقا تقرنيا بزينا كنزازم مسانا صنعكم المكتاركم كابل بينا نمسجن ببزل لهم وسنة مشت كونركم تمنينا سنة